السلام علیکم مہروان چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ہم شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ نامداریں شاعر ڈولی بیگ ءَ وتی فیس بک میسج تہا چی گوشتگ۔ مہروان چاروکاں، ڈولی بیگ ءَ وتی فیس بک میسج توکا یک زبردست جوانیں میسجے داتگ۔ اے میسج بارو ہم شمارا سرپدی دیاں۔ ویڈیو روگا چہ پیسر ہمے یکے ریکویسٹ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی اور ما شمئے واسطہ ہمے وڑیں ویڈیو مدام جوڑ کنیں۔ گلیں چاروکاں، ہرچ بانکیں گوارے یا واجہیں براسے مئے چینل ءَ نوک چارگا ایں، گڑا سبسکرائب الم بکن، پرچا کہ شما سبسکرائب کنی، شمارا وڑ وڑیں ویڈیو مئے چینل سرا وتی بلوچی شہدیں زبان ءَ دست کپی۔ نوکیں بلوچی پیت بندانی سرا سرپدی بی، نوکیں فلمانی سرا سرپدی بی، بلوچی شاعرانی سرا سرپدی بی، بلوچی گشندہ و بلوچی ازمکار و بازیں تک و پہناتاں مئے چینل سرا شمارا وتی جند زبان ءَ ویڈیو دست کپاں۔ بس سبسکرائب بکنے اور گھنٹی نشان جنگا بے حال مبیں، پرچا کہ مئے آؤکیں ویڈیو شمارا نوٹیفیکیشن ذریعہ پہ وقت دست بکپاں۔ مہروان چاروکاں، نوں بیارویں ڈولی بیگ ءِ میسج نیمگا۔ ڈولی بیگ ءَ وتی فیس بک I D سرا لکھتگ کہ یک میسجے آ ڈولی بیگ ءَ چو اے وڑا لکھتگ کہ ڈولی بیگ گوشی، من گوشت تئی حساباں اے جنگ کدی ہلاس بی؟ گوشتی، اگاں شپارا ظالم بگوشے و روچارا انصاف و جنگولان استال، گڑا استال پہ وتی برکت بوگا ہلاس بنت و اگاں روچ ءِ درآیگا۔ مہروان چاروکاں، ڈولی میسج ءَ مارا ہمے سرپدی رسی کہ ڈولی گوشگا ایں کہ ظالم و جنگول شپ و استالاں اور روچ انصاف ایں۔ ہما معاشرہ توکا انصاف بہ بی، انصاف مانا روچ مانا، آ شپا و استالا دوئیناں گار کن، بزاں کہ جنگول و ظالم دوئیں گار باں اور امن قائم بی۔ مہروان چاروکاں، ڈولی میسج توکا مارا ہمے چیز، ہمے درس ملگا ایں کہ انصاف ہرچ معاشرہ واسطہ ضروری ایں۔ اودا ناانصافی بی گڑا اودا جنگ پیدا باں۔ مہروان چاروکاں، شمارا چون لگے ڈولی بیگ ءِ میسج؟ الم کمنٹ بکنیں۔ مئے ویڈیو شمارا چون لگے ہم الم کمنٹ بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، ملیں دگہ نیکسٹ ویڈیوی تہا۔ وشیاں نود شما سرا ساحل ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔